perayaan. Kita mestilah belajar bersungguh-sungguh. Takut gagal tak perlu. Gemuruh tak perlu. Ini masanya untuk kita menjadi pelajar yang cemerlang. بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم يا رسول الله سلام عليك عظيم الجاه والكرم يا رسول الله سلام عليك عظيم الجاه والكرم محمد نور مديح زاد فينا سرور مشي فينا بدرب النور محمد نور لا لا لا